نمدی یے پہ ترا ماہلو۔ دروت ءُ درہبات ئے منی پرشتگیں وابانی اجگیں بانک۔ اے ساعت ءَ من لسبیلہ یونیورسٹی ءِ انگلش ڈیپارٹمنٹ ءِ دیم ءَ نشتگ ءُ یونیورسٹی ءِ دیم ءِ گیمرتگیں درچکانی ہشکیں تاکانی توار ءَ گوشدارگ ءَ آں۔ اے تاکانی رنگ انچو لگوشتگ چو کہ یک بنی آدمی ءِ کوہنیں عکس۔ من ترا جیڑگ ءَ اتاں ءُ تئی ہیال من ءَ گنوکی ءِ نیمگ ءَ برگ ءَ ات۔ من نزانت کہ من وتا چون بہ ساڑاہاں۔ انچو سما بیت کہ گوشئے منی منزل من ءَ توار ءَ انت، بلے من ءَ پاد پر نیست۔ دوشی سرجمیں شپ ءَ من تئی ہیال کتگ ءُ ارس چو شیپ ءَ تتکگاں۔ من نزاناں چیا اے دل وتی درداں دیدگاں کاریت۔ من زاناں کہ منی ءُ تئی ہوری ءِ گپ دروگے، چیا کہ مئے کسہ ءَ دو انچیں کارست مان انت کہ آ پہ من ءُ پہ تو دو دیوال انت۔ بلے درد ہمیش انت کہ تئی نیمگ ءِ دیوال سک مزن ءُ مہکم انت۔ من نہ اے دیوال ءَ سٹ جت کناں ءُ ناں کہ پروشت۔ بلے تو گمیگ مبو۔ من تئی زندگی ءَ چہ انچو دور رواں، انچو کہ یک مرگے چہ بال ءَ بہ کپیت ءُ چہ آزمان ءَ گستا بہ بیت۔ بلے نزاناں چیا اے درچکاناں تئی عکس گون انت، اے گوات ءَ تئی وشبو ہوار انت ءُ منی مرتگیں جبین ءَ ساہ مان کنگ ءَ انت۔ من وہدے تئی نام ءَ دپ ءَ کاراں تہ لنٹاں لرزگے بنا بیت ءُ من ہاموش باں۔ مہروان، ترا یات انت کہ من تئی ہاترا جنگ کت، بلے نوں نہ بیت، چیا کہ منی زبان اچ من پلگ بوتگ۔ من بے زبانی آں۔ بس گوں ترا گڈسرا ہمے گپ ءَ کنگ لوٹاں کہ بے تو زندگی چو مرتگیں تاکے وڑا بوتگ کہ نوں بنی آدم ءِ پادانی باہوٹ انت۔ من ءَ اے رسترانی جنگل ءَ تہنا کت ءُ یل دات۔